سائين توهان جو تعارف. ها سائين تعارف ڪرايون ٿا پر اسان تعارف ڪندا آهيون پنهنجي بيت ۾. واه واه ڪجانس. توهان کي بيت ۾ تعارف ٿو ڪرايان. واه واه ڪجوس. سڄڻن کي سڪ سان مان ڪيان ٿو آجيان جو اظهار. سبحان منهنجو الله. نالو علي گل ذات جو رند آهيان سگهڙن ۾ شمار. واه واه. شهر منهنجو ڪوٽڙي تي ٻٻر چونڪ تي آ وڻج ۽ واپار. هي مهمان منهنجا مٿي جا موڙ هن عزت ڏيندن سردار. قرب ڪري آيا مون ڪني تي محبت سان هي منٺار الله عزت بخشي ڏيندو هنن کي رب ستار داد دوستن ڏنو اچي همت سان هيڪار ٿي ويئي هتي ڏاڍا قرب منهنجي جا قرار پوء يار بشڪيندي بشڪڻ هار عزت انهن کي ادا. واه واه واه. پياري جي اوطاق اهي. چي اوطاق وڃجي انهن جي جيڪي ماڻهو اٿئي موچارا، جنهن جي دل جا ير کليل اٿئي اوتارا، مهمان ٿي محبت وارن جو خوشي جا ڀري جني کارا، رند راز ڏسي پيار مون پڪارني ٿا پيارا، علي گل اوڀارا هجن لهوارا اڱڻ وڃ انهن جي اوطاق وڃجي انهن جي جيڪي خاشو رکني خيال، محبت هجين من ۾ ويهي پڇني حال حوال، تڏي وڃ تنهنجي جيڪي عزت جا هجن ئي رکوال، جن وٽ هجئي راز رندن وارو، ڀلا ڪندئي ڀال، اچڻ سان علي گل چئي. واه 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 سائين علي گل واه سائين علي گل سائين هي اسان جو پيارو دوست آ سنڌ جو سٺو سوڀر سگهڙ آ علي گل رند. ها سائين علي سائين جو ٻڌائيندو. واه.